گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ بلوچستان ءِ دمگ سرڈھاکہ ءَ مسافرانی کوش سفاکیت قرار داتگ ءُ گوشتگ، شہریانی زندگ ءُ لیب کنوکیں سفاک ناشرکار عناصر ہچ وڑ رعایت ءِ مستحق نیاں۔ وتی بیاناں گورنر بلوچستان ءَ عزم درشان کتگ کہ بلوچستان ءِ امن ہراب کنگ ءَ کس ءَ نئیلے۔ سرڈھاکہ ءَ مسافرانی کوش ناشرکاری یے، حکومت شہریانی تحفظ ءَ یقینی جوڑ بکا۔ پیسریگیں سروزیر بلوچستان نواب ثناء اللہ زہری ءَ بس ویل ایر جنان ءَ گوشتگ کہ بے گناہیں مردمانی کوش نہ ایوکا انسانیت ءِ ہلاپ ایں، بلکہ بلوچستان ءِ پرامن ماحول ءَ تباہ کنگ ءِ پندل سازی یے۔ بلوچستان ءِ سرزمین ءَ ہون ریچی کنگ ءِ اجازت کس ءَ دیگ نہ بیت۔ بنجاہی وزیر ءُ صدر استحکام پاکستان پارٹی عبدالعلیم خان ءَ فتنہ الہندوستان ءِ بربریت ءُ شہریانی کوش انتہائی افسوسناک قرار داتگ ءُ شہداء ءِ واستہ دعائے مغفرت کتا۔ آئی ءَ گوشتگ، دژمن شکست ءَ پد بلوچستان ءِ شہریانی سرا ظلم کنگ ءَ انت۔ دکی ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ رستگیں تشدد زدہ لاشانی کچ چار ءَ سر بوتگ۔ آئی ءَ چہ یک لاشے گوستگیں شپ ءَ دست کپتگ۔ آئی ءِ پجار خوشحال خان لونی ءِ نام ءَ چہ بیتگ۔ کلات ءِ دمگ مرجان نزیک قومی شاہراہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں ناکہ بندی کنان ءَ دو مال بردار ٹرک نشانگ جوڑ کتگ۔ پولیس بنشون ءِ ردا ارش کنوکاں دوئیں ٹرکانی ٹائر بسٹ کتگ، جبکہ یک ٹرک آس ہم جتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ چہ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، ما ناشرکارانی واستہ جیل ءِ دروازگ پچ کتگ۔ اے گپ منگ لوٹی کہ ناشرکار واتر منظم بوتگاں۔ ناشرکاری ہلاسی ءِ واستہ ما پرعزم ایں۔ اسحاق ڈار ءَ گوشتگ، پہلگام ویل بوتگ، گڑا ما آزادانہ ءُ شفاف انکوائری ءِ آفر کتگ۔ داں مروچی بھارت ءَ ایشی ءِ پسو نہ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءَ ورناہانی مزنیں آبادی یک ہاسیں چیلنجے، حکومت ورناہانی ترقی بروئے کار آرگ ءِ واستہ گامگیج زورگ ءَ۔ آبادی ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ہمک سال آبادی ءِ میان استمانی روچ ءِ عزم ءَ گوں برجم دارگ بیت کہ آبادی ءِ پائیدار گیشی ءُ جامع ترقی ءَ دیمروی دیگ ءِ واستہ تیوگیں دنیا متحد انت۔ بلوچستان ءَ ناشناسیں مردماں ضلع ژوب ءِ دمگ ءَ پنجاب ءَ چہ سیادی داروکیں نو مسافر کشگ بوتگ۔ مسافر بلوچستان دارالحکومت کوئٹہ ءَ چہ پنجاب ءَ روکیں دو مسافر بس ءَ چہ کشگ بوتگاں۔ اسسٹنٹ کمشنر ژوب نوید عالم ءَ نو مسافرانی ہلاکت ءِ تصدیق کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ءَ فتنہ الہندوستان ءُ آئی ءِ سہولت کاراں ہچ وڑ معاف نہ کنیں۔ بلوچستان ءَ مسافرانی سفاکانہ کوش ایر جنیں۔ وتی بیان ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، ناشرکار بس ءَ چہ کشان ءَ معصوم شہریاں بے دردی ءَ چہ کشاں، اے بربریت فتنہ الہندوستان ءِ پاکستان ءَ خون ریزی ءِ پندلے۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ بس ءِ مسافرانی اغوا ءُ کوش ءِ مذمت کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی مذمتی بیان ءَ گوشتگ، ناشرکار چہ تیوگیں قوت ءَ چہ مقابلہ کنیں، بے گناہ مردمانی ہون ءِ بدلہ زیریں۔ معصوم شہریانی کوش فتنہ الہندوستان ءِ ناشرکاری یے۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سر ڈھاکہ ءَ معصوم مسافرانی کوش کنگ ءِ ویل ءِ سرا مذمت کنان ءَ گوشتگ، اے ویل فتنہ الہندوستان ناشرکاری یے، پاکستانی شناخت ءِ سرا معصومانی کوش ناقابل معافی جرمے۔ ناشرکار ءَ بزدل درندہ بوہگ ءِ ثبوت داتگ۔ کوئٹہ ءَ چہ کماش ءِ جنازہ ءِ شرکت ءِ واستہ دنیا پور ءَ روکیں دو سگیں برات ناشرکاری نشانگ جوڑ کنگ بوتگاں۔ لورالئی سر ڈاکی ءِ سرا ناشرکاری المناک ویل پیش اتکگ۔ بیران بوتگیں دو سگیں برات عثمان تور ءُ جابر تور ءِ سیادی تحصیل دنیا پور ءَ چہ بوتگ۔ لورالئی ءِ نزیک ءَ کشتگیں نو مردمانی میت بلوچستان حکومت ءَ ڈی جی خان انتظامیہ ءِ حوالہ کتا۔ انتظامیہ ءِ گوشگ اِنت بیران بوتگیں نو مسافرانی سیادی پنجاب ءِ جتائیں دمگاں چہ اِنت۔ کمشنر ڈی جی خان اشفاق احمد ءِ ردا بیران بوتگیں نو مردمانی لاش بلوچستان پنجاب سرحد ءِ سرا وصول کنگ بوتگ، ہمودا کہ سرحدی دمگاں بواٹہ ءِ سرا میت پولیٹیکل اسسٹنٹ اسد چانڈیو ءِ وصول کنگ ءَ پد آبائی دمگ ءَ روانگ کتگاں۔ بی این پی ءُ بی ایس او ءِ نیمگ ءَ جبری گمشدگی، دروگیں ایف I R, mines and mineral act ءُ بارڈر بندش ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ بلوچستان ءَ مزنیں مدتے بی انسانی حقانی ہلاپ ورزی کنگ بوگ ءَ، زالبول دزگیر کنگ ءُ چاگرد ءَ ترس ودی کنگ بوگ ءَ۔ بلوچستان گرینڈ الائنس ءُ حکومتی کمیٹی ءِ نیام ءَ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ ڈسپیرٹی ریڈکشن الاؤنس ءُ معذور ملازمین ءِ واستہ ہاسیں کنوینس الاؤنس ہوار دگہ معاملات ءِ سرا تفصیلی گور کنگ بوتگ۔ دیوان ءِ نیام ءَ حکومتی کمیٹی ءَ درستیں سفارشات ءَ حتمی شکل داتگ، ہما کہ منظوری ءِ واستہ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پیش کنگ باں۔ بلوچستان ءِ دمگ بارکھان ءُ آئی ءِ کشگور ءِ دمگ ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 4.1 ریکارڈ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 8 کلومیٹر، مرکز بارکھان ءَ چہ 50 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔